بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نی خوبصورت ویڈیو نا کرنے آں آغاز۔ صبح صبح نا ٹائم ہے، موسم کچھ اس طریقے نا بنتے آ، پر یقین کرو بارش ہونے نے کوئی چانس کوئی نہیں، کیونکہ ادھر زیادہ وی جھڑ پے، اس نے باوجود وی موسم ایہا جئی رہسی پر بارش نہیں ہونی۔ گرمی کافی تیزی نال جیڑی ہے نا شروع ہونی جانی ہے۔ تے اج اساں نا الحمدللہ کم جیڑا نا گھر نا اگے سٹارٹ ہونا شروع ہوسی۔ تے میں کہا چلو نال ہی تساں کی جیڑا ولاگ بنانے آں، تھوڑا تھوڑا دسنے جانے آں۔ جیڑے بھیناں بھرا چینل اپر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کری کنے آ اور ویڈیو کی لائک شیئر کرنا بھولیا ہے نا۔ چلنے آں ہن اساں تکنے آں اج جیڑا کم سٹارٹ ہونا، او کیسے ہونے آلا اور اج نے کم نے دوران کیا کچھ ہونے آلا۔ الحمدللہ جی، اللہ نے فضل اور کرم نال، شکر نال اج اساں نا اوپر بیماں سوں اپر جیڑا نا او کم سٹارٹ ہوئی چکیا آ۔ اس سائیڈ پر لیبر جیڑی ہے او آئی ہوئی ہے، بھرائی کی برابر کرنے آلی کی وی، دوسری چنائی آلی وی، ٹھیکیدار ہوری آئی گئے۔ تے انہاں جناب والا ادھر سوتر بننی تے پہلے جیڑا نا ترے اٹاں جیڑیاں نا او لگی چکیاں ہوئیاں، اے چیک کری سکنے ہو۔ اس سائیڈ اپر ہن اے سارے کی جیڑا نا اج اک اک دو دو انہاں ردے جتنے جتنے ضرورت ہے او انہاں اج لانے وی ہن۔ تے مٹی آلے انہاں کل اے سارا ایریا ادھروں کلیئر کیتا، اے اگے کیتا نے، تے اج صبح نے آنی تے اے شروع کیتا نے، تے اج ادھر لگے وے۔ انہاں نی ٹھیک ہے سپیڈ، انہاں کم ہی چنگا چھکیا۔ پٹھان یقین کرو، ٹھیکہ ہووے نا، تے بہوں کم کرنے، تے دیہاڑی پر ہون، پھر اللہ ہی ہے۔ ادھر مٹی شٹی برابر ہوئی گئی ہے۔ اس سائیڈ اپر اس طرح اے سارے او کمپلیٹ ہوسی، ادھر اے نشان لائی چھوڑے نے۔ اے چیک کرو سارے سائیڈ اپر۔ کم ماشاءاللہ جی جاری ہے۔ تے ادھر موسم یقین کرو اس طریقے نال بنتا سا تے کوئی نکیاں نکیاں کنیاں ٹہنیاں شروع ہوئی پیاں۔ دعا اللہ اگے کرنے ہیں کہ یا اللہ جی کوئی میں نا کھلی کے تے بارش دیو۔ گرمی کافی زیادہ ہی ہے تے اس مارے بارش نی سخت ضرورت ہے۔ بارشاں نی یقین کرو بس او خالی کنیاں ہی سن، باقی کوئی بارش جیڑی نا گجی جانی ہے پر برنی کونی، بس کوئی چھانٹا جا کنیاں نا ہویا، او وی ہوا پئی تے نالے سکی گیاں۔ یقین کرو کنیاں اتنیاں وی نہیں ہوئیاں کہ کم از کم اے بلاک جیڑے نا انہاں کی ترائی لگی جائے، بس خالی جیڑا نا ایویں ہی کنیاں ہوئی گئیاں۔ تے ادھر ماشاءاللہ بھرائیاں نا کم جیڑا آ بڑا جلدی جلدی جاری ہے۔ تے اے ہن کوئی بارش شارش پئی جائے نا، تے میں آخنا زبردست ہوئی جاسی کہ بھرائی بہی بڑی جاسی، نہیں تاں اساں اس کی وی پانی لائی لائی تے سیڑنا پیسی جے پھر ٹرنے پھرنے آلی بھرائی بہی جائے۔ پر اجے کافی ساری جیڑی ہے نا بھرائی پینی پئی ادھر۔ الحمدللہ جی کم جیڑا آیا کافی ہویا آیا، اور ہن لیبر جیڑی آ چھٹی کری کے گھر چلی گئی۔ کافی سارا کم جیڑا نا آئی، مطلب پہلا دن سا نا کنیاں سوں اپر ہن۔ ادھر یقین کرو بھرائی آلیاں وی کم زبردست چھکیا تے چنائی آلیاں وی ادھر جیڑی ہے نا ماشاءاللہ چنائی جیڑی ہے نا او کافی سی، کافی ساری جیڑی ہے نا او ادھر اپنے سدھا پدھرا کری گھندا نے کم وچ۔ اس سائیڈ اپر بیڈ روم ہے، واش روم ہے، سٹور، ادھر کچن، ادھر واش روم، اے وچیں گلی ہے۔ تے ہن تساں تکنے ہوسو کہ اے اساں اتنی اس نی موٹائی رکھی ہے۔ اے جیڑا نا اک ردا تے ویسے ساڑا نیچے لگا جیسی جیڑے فرش پے سن۔ اے دو ردے اساں بیسیکلی تاں اپر رکھائے کہ ڈی پی سی جتنی تھوڑی اچی کری تے باساں نا، اس نا زیادہ بہتر بینیفٹ اساں اے ہوسی کہ اگر کوئی فرشاں وچ کمی پیشی رہی وی جائے نا، اوپر نیچے ہوئی جائے، ڈی پی سی پھر وی ساڑی اچی رہے۔ اچی ڈی پی سی بواساں ساڑیاں کندھاں کی سیم جیڑی ہے نا، او اپر نہیں جانی۔ ویسے وی فرش جیڑا نا ساڑا اتھے آئی جاسی، اے نال سائیڈ اپر سکرٹنگ وغیرہ آئی جاسی، تے اپر جیڑی ڈی پی سی باساں، او ساڑی اپر ہوئی جاسی۔ اس وجہ سوں تھوڑی اساں چنائی کرائی۔ تے ویسے عموماً جیڑی ہے نا، اک ردا لائی تے اس جگہ پر جیڑا نا ڈی پی سی بائی ہونے، پر اساں اے کم نہیں کریا، کیونکہ اے کم نہیں ٹھیک ہونا، کوئی پتہ نہیں ہونا، فرش اوپر نیچے ہوئی جان، پھر کم خراب ہوئی جانا ہے۔ باقی اے جیڑیاں وچ کوئی دیواراں بلاک نیاں اساں رکھائیاں ہوئیاں، اس نا ریزن اے ہے کہ اٹ جیڑی ہے نا، ویسے تقریباً کوئی 55,000 اٹ لگسی، مکان اصلی بہت زیادہ بڑا ہے، ٹھیک ہے، تے اے وچ کوئی 3,000 جیڑا نا اساں بلاک وچ رکھیا یا آپے رکھیا یا وچ اساں آخیا کہ اے ایڈ کرو کہ ٹھیک رہسی۔ تو چلو تھوڑی بچت جیڑی ہے نا اٹاں آلی سائیڈ۔ ویسے عموماً کوئی مسئلہ نہیں ہے، ویسے لوکاں نے دماغ وچ ہونا کہ بلاک نہیں چنگا، اٹاں ہی چنگیاں ہیاں۔ ایک چیز جیڑی ہے نا یاد اچھنی ہے کہ تکو اساں پہاڑی علاقے جانے آں کافی، مطلب ہور وی اساں، مطلب نارتھ نے ایریے جاؤ تو کتھے ہی ہیں جی اٹاں، سارا بلاک ہی استعمال ہونا پیا۔ بلاکاں نال اتنیاں اتنیاں بڑیاں کوٹھیاں بنی جانیاں، بس مین چیز ہونی کالم تے بیم، اور اے چیزاں جیڑیاں سو اچھیاں ہونیاں چاہیدیاں۔ دیواراں پر اتنا زیادہ لوڈ نہ ہوئے تے بلاک ویسے جانے آلی کوئی چیز کوئی نہیں ہے۔ بلاکاں نی چنائی وی اچھی ہونی، اس نے اپر پلستر جیڑا او وی اگے کم لگنا ہے، نہیں تو زیادہ موٹا پلستر نہیں ضرور، کیونکہ اے صاف زیادہ ہونی ہے۔ اٹ تساں پتہ ایک سائیڈ اپروں تو چنائی زبردست ہونی، دوئی سائیڈ اپروں چنائی کی فرق ہونا آ، برابر تے نہیں ہونی نا، اور پلستر وی انہاں کی زیادہ لگنا۔ بلاک میں آخنا کہ بہتر ہے۔ میں بڑیاں بڑیاں پنج منزلہ کوٹھیاں وی تکیاں جیڑیاں ٹوٹلی بلاکاں نال بنتیاں، اٹ لگی وی ہے کوئی نہیں۔ سو کوئی بڑا ایشو نہیں ہونا۔ بلاک اچھا بلاک ہوئے تے بڑے خانے آلا بلاک نہ ہوئے۔ خانے سوں مراد کیا ہی ہے؟ اے ہن بلاک نے اندر جیڑا نا، اے چھوٹے چھوٹے سوراخ اچھنے۔ اے سوراخ جیڑا ہے نا، اے زیادہ بڑا نہیں ہونا چاہیے۔ اے سوراخ چھوٹا ہووے تے بلاک زیادہ مضبوط ہونا۔ کچھ بڑے بڑے خانے آلے وی اچھنے، ترے خانے ہونے کچھ، او آلے نہ استعمال کرو، بالکل اے چھوٹیاں سوراخاں آلے بہترین رہنے۔ اے چیک کرو نا، چنائی جیڑی ہے نا، اے ہن اس تو اپر ڈی وی سی کرسن۔ تے ہن اے کل آنی کہ باقی جیڑا کم رہنا، او کرسن۔ نالے میں پھر کل آلے ولاگ انشاءاللہ تساں کی دساں کہ باقی جیڑا کم کیا ہویا ہے۔ اج ہے جی نیکسٹ ڈے اور صبح نے تقریباً 9:15 نا ٹائم ہے، اور کل میں تھوڑا جہا ولاگ جیڑا نا، او وچ نہ سا بنائی سکیا۔ راتی وی ماڑی کافی طبیعت جیڑی نا خراب رہی۔ موسم یقین کرو اتنا عجیب جہا ہویا نا، ہر بندے نے اے جیڑی اوٹھ اے پھٹنے، سکن بالکل ڈرائی ہونی، پانی زیادہ زیادہ پینے نے باوجود پھر وی نزلہ، کھانسی اس طریقے نال بننا، نک سڑنا، گلا، یقین کرو اندرے چ اگ لگنی پئی، جو مرضی تساں کھاؤ پیو۔ دعا کرو کہ اللہ تعالیٰ کوئی تیز جی بارش دین کہ جیڑا وبا جی بنتی وی نا، اے بندے سارے اس تو بچی جان۔ تے باقی تساں اج سائٹ وزٹ کرانا آ۔ ماشاءاللہ جی، تساں تکی سکنے ہو کہ سب سے پہلے تساں دسنا جلنا کہ جیڑی سی نا اساں نے مکاناں نے اندر مٹی، انہاں کی اساں ساری کی جیڑا نا برابر کرائی چکے ہاں۔ لاسٹ ایک کار پورچ ہے اس سائیڈ اپر، اس کی بیڑے نے برابر کرنا نے، اس نے چوں کافی زیادہ مٹی نکلسی۔ اس نا ایک سٹیپ جیڑا نا اج چانے پے اپروں، تے باقی پھر اس کی کھدائی کری تے اس کی نیچے ڈاؤن کرسن۔ باقی اس سائیڈ اپر تساں چنائیاں چیک کری سکنے ہو کہ ماشاءاللہ جیڑیاں چنائیاں ہیاں نا، او اساں نیاں ڈی پی سی لیول تک پجی چکیاں ہیاں۔ اور اس سائیڈ اپر نیچے اج جیڑا نا مستری لگے وے، اس سائیڈ اپر، او نچلی سائیڈ اپر کوئی ردے لگسن۔ باقی ہن تساں میں دسنا کہ اج ادھر ڈی پی سی آلی جیڑی لیبر ہے، او وی آئی وی ہے، تے انہاں اج ڈی پی سی جیڑا نا بانا سٹارٹ کیتا آ۔ باقی اے اساں نیاں ادھر چنائیاں جتنیاں وی اے مکمل ہن۔ مٹی جیڑی ہے، اے اساں پانی شانی لانے آں اس نے کہ اے جتنی زیادہ بہی جانا، اتنا زیادہ بیسٹ ہے۔ باقی اس طرح تے اس سائیڈ اپر اجے تھوڑی کمرے ہی پیسی ہے، باہر وی اس سائیڈ اپر بس ہن، پر ادھر اج جیڑا کم ہے ڈی پی سی نا، اے سٹارٹ ہوئی پیا، بجری وغیرہ بنی چکی ہے۔ ادھر چلنا، انہاں اپنی سیٹنگ وغیرہ کیتی۔ اے فرما ہونا آ ڈی پی سی آلا، 3 انچ موٹا، تے اس نے جیڑا اس طرح اے جیڑی نا بانی ہے۔ اے تکو نا ادھر ایک کالم کی جیڑا نا انہاں فل کیتا آ، تے اے جیڑا نا ادھر اس طرح تے بانا سٹارٹ کرسن ہن، نالو نال پھر انشاءاللہ تساں دسنے جساں۔ اے مسالے آلی جگہ جیڑی ہے نا، ادھر کل میں ایسا پکی کرو نیچے، پکی کرائی تے مسالہ میں تساں اتھا بناؤ۔ باقی ادھر او برانڈے، ادھر اگے چنائی نی ضرورت کونی ہے، ادھر چوکیاں وغیرہ بنسن، او بعد نا کم ہے۔ تے باقی اس طرح تے ادھر چنائی ہوسی، ادھر وی ہوسی، اس اگلی سائیڈ وی ایک ردا لگسی تے مڑی اگے کونیاں پر جیڑا نا ترے ترے ردے لگسن۔ تے باقی اے اس سائیڈ پر اے جیڑا ایریا ہے نا، ریسپشن لابی ہے، اس سائیڈ پر اے ساری جیڑی ہے نا، اے لابی نی جگہ ہی ہے۔ تے اتھے اگے بڑا مین انٹرنس ہوسی، تے اتھے تھوڑی جیڑی چنائی ہے نا، اے اجے رہنی ہے۔ باقی اس طرح تے اس سائیڈ پر اگے جیڑے برانڈے، انہاں نی اجے چنائی شنائی آلا کوئی سسٹم کوئی نہیں ہے۔ ادھر ہے جی ہن چاہ نا ٹائم، چاہ دتی ہے، میں چاہ پی گھنو، تے پھر تساں نال جیڑا نا اپنا کم جاری رکھو۔ اے ہے جی ڈی پی سی، اس نے اپر اے لایا نے فرما دیواراں نے اپر، اس فرمے نے وچ پینا پیا بنتا ہوا بجری، ریتا، سیمنٹ مکس۔ تے ہن اس نے اپر اے مارسن سکا سیمنٹ، سکے سیمنٹا نے اپر پھر مارسن گرمالا، تاکہ اپروں صحیح ہوئی جاسی۔ جس طرح نہیں، اساں فرش بانے سے پہلے وقتاں وچ پرانے، اجے بھی بندے بانے فرش، جس نے پر سادی چاٹ لگنی ہونی سی، نیرو کولی تے مارنے سن، ٹھیک ہے۔ اے اپروں اس نی ایک بانی جانی ہے تے جیڑی صحیح مضبوط کری ہونی سی۔ الحمدللہ جی، اس ٹائم جیڑی چنائی نا کم سا نا، او اج سارے نا سارا کمپلیٹ ہوئی چکیا آ۔ جتنا وی کم چنائی نا سی نا، جتھے جتھے دیواراں اچھنیاں سن نیچے، او کمپلیٹ ہوئی چکیا آ۔ باقی اے برانڈے جیڑے نا، انہیں دیواراں نہیں اچھنیاں، انہاں نیاں کوئی چوکیاں، اے کم جیڑا بعد نا آ، دیواراں ساریاں ادھر ہیاں۔ انہاں جیڑا سی کم سی نا، اج ہن کمپلیٹ ہوئی چکیا۔ ڈی پی سی جیڑی ہے نا، او آہستہ آہستہ بانے پے۔ ہن اے لیبر جیڑی ادھر چنائیاں نی سی، اے وی ایزی ہوئی گئی، اے وی نال لگسی۔ تاں ہن ڈی پی سی جیڑی ہے نا، اس کی کمپلیٹ کرسوں۔ ڈی پی سی جیڑی ہے، اے تکی رہے ہوسو، اس نی جیڑی موٹائی ہے، تھکنس، او 3 انچ ہے۔ چیک کرو اس سائیڈ پر، اے چیک کرو نا، اے جتنی موٹی ہوسی پئی وی اور جتنی اچھی ہوسی نا، اس نا اے فائدہ آ کہ اے پانی نہیں جیڑے نا، اپر پانی نہیں جانا دیواراں وچ۔ اس نے اپر اجے پیپر وغیرہ پیسی، لک شک والا جو وی ہے، او تساں میں بعد وچ اگلی ویڈیو وچ دساں۔ پر اج اے چیک کرو نا تساں۔ ہیلو جی، اج ہے نیکسٹ ڈے اور اج تساں میں دسنا جلاں کہ ٹائم جیڑا ہے نا، او تقریباً 3:30، بالکل جناب، 3:30 ہوئی گئے۔ تے اج صبح نا کم کیا ہویا، کتھے پجیا، کدھر رہے ہاں، کیا سٹوری ہے، تساں نال نال دساں۔ کل میں پھر کم ختم ہویا، میں آپوں بازار چلا گیا، کوئی ضروری کم سن۔ اج وی صبح نا پہلے اٹھیا، انہاں نے کوئی کمے نی چال شال کیتی ریڈی، تے پھر اس تو بعد میں بازار گیا اٹھی ساں، بازار تو واپس آیا تے کافی گرمی سی تے کم شم جیڑا نا اج الحمدللہ سٹارٹ ہے۔ ڈی پی سی جیڑی ہے نا، او آلموسٹ اج مکمل ہونے آلی، تھوڑے ٹائم تک انشاءاللہ مکمل ہوئی جاسی۔ اپر چنائی نا جیڑا کم ہے، او وی سٹارٹ ہویا آ۔ اس سائیڈ پر صرف رہی گئی ہے اے آلی دیوار تے او آلی دیوار، باقی ڈی پی سی جیڑی ہے نا، او اج کمپلیٹ ہوئی چکی ہے۔ اس سائیڈ پر چیک کری سکنے ہو، ادھر ڈی پی سی مکمل، اور اس سائیڈ پر جیڑی دیوار ہے نا اساں نی، او پچھلی دیوار، او صرف ایک دیوار ہے بلاکاں نی، او پچھلی دیوار جیڑی ہے، تے ایک اے وی چھوٹی جی دیوار ہے، تے ایک اے بس ایک چھوٹی جی، تے کوئی چند اس جگہ پر بلاک لگنے، باقی سارے نا سارا جتنا وی کم ہے نا، او پورے نا پورا اٹ نا کم ہے ہر سائیڈ پر۔ اے وچ وی ہے، ادھر وی اٹ ہے، اتھے وی اٹ، اتھے وی اٹ، اتھے وی اٹ۔ تے باقی اے جیڑا کوئی چند دیواراں ہی نے چھوٹیاں چھوٹیاں، اے آپو رکھائیاں سیاں بلاکاں نا۔ انہاں نے پچھے وی ریزن ہے، او کے ہے، او میں تساں کی جیڑے اپر جائی رہے نا، پھر تساں کی دساں کہ بلاکاں نا رکھنے نا کیا ریزن سا۔ تے باقی جیڑی بھرائی ہے نا، او باہروں جیڑی کرنے پے سن برابر اج، تے اس سائیڈ اپروں وی برابر کیتی ہے نے۔ اے جیڑی باہر فالتو مٹی سی، اسی کڈی کڈی تے باہر آندا نے۔ اس سائیڈ اپر وی تکی سکنے ہو، ادھر وی اس طرح تے، اور ادھروں انہاں ساری جیڑی ہے برابر کیتی ہے۔ اے اجے ہن صحیح اساں نی برابر تے نہیں، پر اے وقتی جیڑا نا اساں کڈھانے پے آں، بعد دی اساں جسلے اسی بیڑا بناساں نا، اس لے اسی صحیح کرساں۔ اس سائیڈ اپر مٹی نا ڈھیر لگا سا بارے بارے، اس کی وی ساری کی اساں چوایا۔ تے اس سائیڈ اپر تساں کی ایک چیز میں دسنا سا، تکی رہے ہوسو کہ ادھر کوئی شے جیڑی ہے نا ڈبے وچ اگی پر ٹکی وی۔ تے اے تساں دسنا جلاں کہ اے ہے لک۔ ہن تے خیر اگ وی کونی رہی ہے، تے ہن اے لک ہی جیڑی ہے نا جمی وی۔ تے اے ہن سخت ہوئی گیا۔ اس کی صبح اساں جیڑا نا پہلے راتی اسی اساں گرم کیتا، اے پتہ نہیں پتھر نی شکل وچ ہونی ہے۔ جسلے اساں آندی سی تے اسی گرم کری، نرم کری اس نے وچ، تے اے اساں کیوں آندی ہے، او وی میں تساں دسنا آ۔ تے ہن اے سخت ہوئی گئی، ہن اس نی ضرورت اگے بنتی تے پھر اسی نرم کری گھنساں۔ تے اے مٹی جیڑی ہے نا ہن اس سائیڈ اپروں اے بس رہنی پئی۔ تے اسی اساں کیتا سا جناب والا کہ اساں کی جیڑا نا کوئی پیپر جیڑا میکی چاہینا سی نا، او نہیں سا سارا ہوئی سکیا کمپلیٹ، تے پھر اے پیپر بقایا لبنا سی۔ اس سائیڈ پر اے ڈی پی سی پر پیپر بانے آلا ہونا آ، پر اس نے وچ لک جیڑی ہے نا، او بالکل تھوڑی ہونی۔ تے میں پھر ایکسٹرا لک آنی نا، نرم کری تے اس کی ڈی پی سی نے اوپر پہلے نیچا بائی، پھر اپر پیپر لائی اوڑیا۔ سو صبح ٹائم نہیں سا، میں اسی پھر صحیح دسی نہ سکیا، ادروائز جیڑا نا اس طرح تساں بائی اوڑو، لک نیچا بائی، اپر پیپر بائی اوڑسو نا۔ ویسے عموماً بندے کچھ خالی ہی ہے پیپر بانے، اے پیپر دو ہونے جڑے ہوئے، تے کہ نے اس طرح دو پیپر جڑے ہونے، انہاں نے وچ اے تھوڑی جی لک ہونی۔ پر میں کیا کیتا کہ میں ایکسٹرا ہور لک بائی ہے کہ کسے قسم نی جیڑی نا سیم کدے اپر نہ اچھے، مضبوطی زیادہ سے زیادہ ہوئی جائے۔ باقی اے چیک کری سکنے ہو، ایک دفعہ سارے نا سارا جیڑا نا اساں نا کم نیڑے لگی چکیا ہے۔ ادھروں وی باہروں مٹی جیڑی برابر ہوئی گئی۔ اے اج مستری کلا جا لگے آ چنائی آلا، تے ایک جنا ادھر لگے آ مستری، او ڈی پی سی پر، تے باقی نال دو مزدور ہن۔ اے جیڑی لیبر ہے نا مٹی آلی، اے ہور ہے، اے اساں سیپریٹ لوائی وی۔ اس سائیڈ پر جیڑا تھوڑی رہنی ہے انہاں نی مٹی، تے فیر او اگے کار پورچ جیڑا نا اس نے جو ہور کھدائی ہوسی۔ تے میں یقین کرو اپنی جیڑا نا صحت خراب ہوئی ہے، اصل وچ گرمی وی کافی زیادہ ہی، تے میں تھوڑا جا یقین کرو سرا درد، نزلہ، بخار، پر ریسٹ نی سٹوری اے کونی سی۔ صبح اٹھو، راتی تقریباً سینے تک 12، آلموسٹ 12 ہونے ہی رہے۔ صبح 6، 6:30 یا 7 بجے اٹھنا ہی پینا سا۔ تے فیر پوری دیہاڑ یقین کرو گرمی وچ اس طرح کری ادھر، کری ادھر، کری ادھر، تے جیڑا نا کافی نظام خراب ہویا سا۔ تے ہن تھوڑا جا جیڑا اج میرے کو تھوڑا جا بہتر فیل کرنا آ، تے اللہ کرے جلدی صحت جیڑی نا او ٹھیک ہوئی جائے۔ السلام علیکم جی، امید ہے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ یقین کرو کہ ولاگ کافی دن ہوئی گئے سٹارٹ کیتا سن، اور کم جیسا کہ میں تساں نال نال دسنا رہیا، پچھے تساں تکی وی آئے ہو، وچ ہن کم کافی جیڑا نا او دیواراں کمپلیٹ ہونے آلیاں آئیاں۔ اصل وچ تساں پتہ کہ کنڈیشن پچھے کیسی رہی ہے، ملکی حالات سارا کچھ، انڈیا نال جنگ وی رہی ہے، تے اس وجہ سوں کوئی اس طریقے نال میں نال نال ولاگ نہ بنائی سکیا۔ تے اج سو فائنلی میں آخیا مڑی دوبارہ ولاگ اسے نال جوائن کراں ولاگ نے اندر۔ تے نال میں ادھر مال مویشی وی ادھر چرنا پیا۔ پچھے تساں پہلے دسیا سا کہ اتھا بیرا میں کرائی وی ہونی سی، او کپی تے باہی رہیا، تے ہن اے دوہری جمی سی، تے فیر اساں اتھا منجھاں جیڑیاں نا چارنے پے آں۔ تے کم الحمدللہ جیڑا نا دیواراں نا جیڑا بیم ہے، لینٹر ہے ہونا جس کی دیواراں نا آخنے، اتھا تک اساں نا آلموسٹ جیڑا نا او کمپلیٹ ہونے آلا۔ اس سائیڈ اپر اج کالم نی جیڑی ہے نا بھرائی سٹارٹ ہوئی گئی ہے، اور اس سائیڈ اپر تکی رہے ہوسو کہ دیواراں جیڑیاں نا بس اس سائیڈ اپر کوئی رہنیاں آئیاں۔ اے انشاءاللہ اللہ خیر کرے تے کل اس سائیڈ اپر جیڑیاں دیواراں رہنیاں نا انہیں کمپلیٹ کری اوڑسن، تے فیر اس سائیڈ اپر اپر جیڑا نا کالم بھری تے انہاں پر لگسی بیم۔ باقی اے ساریاں اساں نیاں دیواراں اس سائیڈ اپر ٹوٹلی کمپلیٹ ہوئی چکیاں آئیاں۔ نالو نال جیڑیاں چگاٹھاں آئیاں، اے وی فٹنگ ہونی جانی ہے۔ اس سائیڈ اپر اے ہال وی اس نا وی تیار ہے پورے نا پورا۔ تے اے میں بندے کوسچن کیتا سا، میسج بلکہ کیتا سی کہ تساں اے وچ کیا گلی رکھی ہوئی ہے؟ اے گلی نہیں ہے بلکہ اتھا وچ واش روم ہوسی۔ اے پچھے جیڑے درے چھوڑے وے نا، اے دیوار اس سائیڈ اپر بند ہوئی جاسی تے ادھروں اس سائیڈ اپر بند ہوئی جاسی۔ سو اے اتھا بنسی واش روم۔ وقتی تاں اساں اس کی چھوڑیا کیونکہ اپر ساڑا مٹیریل جیڑا ہے نا، او نیچے اچھنا پیا۔ اس واسطے رستے نے ماریاں اے جگہ فیر اج اس کی اساں بند نہیں کیتا۔ باقی اے سائیڈ اپر جیڑی ہے، اے چنائی جیڑی ہے، اے کچن ہے، کمپلیٹ ہے۔ اس سائیڈ اپر اے وی اساں ایک روم بنایا، اے وی کمپلیٹ ہے۔ باقی اگے جلنے آں اساں، اے آلا، اے بیڈ روم ہے، اے وی کمپلیٹ ہے ساری نی ساری۔ اور اس سائیڈ اپر اتھے وارڈروب ہوسی، اور اے جیڑی ہے نا واش روم ہے۔ واش روم نا سائز اے اساں جیڑا رکھیا نا، اے تقریباً اساں نے واش روم نا سائز 8 7 نا، 8 بائی 7 فٹ بننی ہے۔ تے اے ہن اے وی کم کمپلیٹ ہے، چگاٹھاں اس نیاں بیڈروم گیاں فٹ ہوئی گیاں روماں نیاں۔ تے انشاءاللہ خیر کی بات ہے، اے اج تکنے آں کہ دن وچ جیڑا کم ہے او اساں نا کتھا تک پجنا آ۔ تے باقی اے جیڑیاں اساں ایک دو دیواراں وچ رکھیاں نا بلاکاں نیاں، اے اساں اس بارے رکھیاں سن کہ تھوڑی جیڑی نا اٹ، او چلو زیادہ زیادہ جیڑی ہے نا، زیادہ اساں نی 80% اٹ سی، پر وچ اساں 20% کوئی دو ایک دیواراں خالی جیڑیاں نا بلاکاں نیاں رکھیاں۔ بلاک وی اچھے آلا بلاک آ، ٹھوس بلاک آ، ایک ہونا نا بڑے خانے آلا، او نہیں ہے، بلکہ چھوٹا بلاک ہے، جس نے چھوٹے چھوٹے خانے ہونے اور بلاک وی مضبوط بلاک ہے۔ اس سائیڈ پر چیک کری رہے ہوسو کہ اے پورچ ہے، پورچ نی اے دیوار وی جیڑی کمپلیٹ ہے، اس سائیڈ پر اے کمپلیٹ کرنے پے۔ اتھا فرنٹ مین ڈور ہوسی، اور اس سائیڈ پر بس رہی گیا بیسیکلی ایک اے ہال رہنا ہے، بڑا روم ہے تے نال او پرلا، باقی اور انشاءاللہ اج کمپلیٹ ہی کمپلیٹ ہے۔ ماشاءاللہ جی، اے سا امباں نا بوٹا تے اس نال امب چیک کری سکنے ہو تساں کہ اے چیک کرو کہ ماشاءاللہ خوبصورت امب جیڑے نا لگے وے، پر مسئلہ اے ہے کوئی سمجھ نہیں لگنی کہ ٹہنے وی بہت زیادہ ہے۔ ہن اے تکو، اے سکیاں ٹالیاں نال وی لگے وے، مطلب اے کہ انہاں نال پتر کونی، فیر وی انہاں نال اے تکو ماشاءاللہ ترے ترے چار چار امب گچھیاں ٹائپ لگے وے۔ تے اے ٹہنے بہت زیادہ سے۔ اے ہن تاں بکریاں ادھر اچھنیاں کھائی چھوڑنیاں، ذرا ذرا ہوا چلے نا تاں ٹہی پڑے سے۔ تے کل اس کی میں کیتا کہ اس کی جیڑا اس نا ایک کیارا سا نا پانی آلا، اس کی میں بڑا کیتا تے پانی اس کی میں صحیح زیادہ لایا آ۔ ہن پتہ نہیں ٹہنے کیوں ہوئے، اجے وی ٹہنے اس نالوں۔ اے چیک کرو نا، اے کس لگے ہوئے ماشاءاللہ، ترے ترے چار چار ایک ایک ٹالی نال امب لگے ہوئے، لگے ہوئے بہت زیادہ سے، پر اس نال ٹہی بہت زیادہ پے۔ اے تے کہنے اگر اس بارے چ کسے بھینو بھراؤ کی معلومات ہے یا کہ امب جیڑے نا، اس ہن تک او سائز انہاں نا کتنا ہویا وا، اگر انہاں نا ٹہنے نا کوئی حل ہے یا کوئی سپرے، کوئی دوائی ہے، تاں دسو۔ زراعت آلے کول جاؤ، او اپنیاں چائی تے دینے، اپنے انہاں چیز بیچنی ہونی ہے۔ اگر کسے کو صحیح پکا کسے پتہ ہے کہ اس کی اساں کہہ باں کہ اس نے امب جیڑے نا نالوں اے ٹہن نا پھل جیڑا نا ساڑا، او اساں کی کھانا نصیب ہوئی جائے۔ باقی اے ماشاءاللہ اجے وی جتنے ہے نا، کھانے واسطے اساں واسطے بے شمار ہے، اللہ کرے تے۔ چلو ہن تکنے آں کہ اگے جلے تیار ہوئے کہ جی اس ہن تساں کی فیر دساں۔ الحمدللہ جی، کم چھٹی جانے کری گئے تے ادھر اے چیک کری سکنے ہو، صبح اے رہنا سی تے اے کمرے نا وی صبح الحمدللہ اسی کمپلیٹ کری چھوڑیا نے۔ تے ہن کم صبح نا ایک دیوار اسی کمپلیٹ کرسن، چگاٹھاں جیڑیاں ہیاں او لگسن۔ اور اس تو بعد باقی جیڑا نا اس سائیڈ پر تھوڑا جا کم رہنا آ، او اس دیوار ہے نا، باقی اے کمپلیٹ کری چھوڑیاں نے۔ اے کالم جتنے سے اے لگے ہوئے، اے وی اج سارے نے سارے پڑن گے۔ تے باقی ادھروں تے دیواراں ساریاں کمپلیٹ ہیاں۔ ہن ساڑی وی پوری پوری کوشش ہے کہ اس کم کی جتنا جلدی ہوئی سکے نا، تے اس کی جلد از جلد کلوز کراں، تے فیر اگلا کم جیڑا نا شٹرنگ والا شروع کراں، کیونکہ اج شٹرنگ لگسی، سارے بیم پاڑنا سن، فیر اس تو بعد جائی کے اپر چنائی ہوئی تے مکمل ہوسی۔ شاید پنجاں چھیاں دناں وچ چانس ہے کہ پنجاں چھیاں دناں وچ اس کی لینٹر تک پہنچائی اوڑن۔ اگر پنجاں چھیاں دناں وچ پہنچایا نے تے فیر اگے چانس بننے کہ اگے انشاءاللہ خیر ہوئی تے لینٹر پئی جاسی، نہیں تے لیٹ ہویا تے فیر عید سوں پہلے مشکل ہے کہ فیر اس نا لینٹر پینا ممکن نہیں لگنا، کیونکہ دیہاڑے تھوڑے ہوسن، فیر انہاں ترے چار روز پہلے لگا وی جانا ہے۔ تے ہن چلو تکنے آں جیڑی وی اللہ کرسی۔ تے باقی امید ہے کہ ویڈیو تساں کی پسند آئی رہیاں ہوسن۔ تے دعا ہی ہے اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہی اللہ تعالیٰ تساں نے جلد از جلد نجات عطا کرن۔ ملساں ایک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے نے حوالے۔